سلام کا عزیز، خاسی؟ حاڵت خوەشە، سلامەتی؟ مەمنون، فرە وە خێر هاتیدە. خێراندار بید. با ئەوەڵ یە سڵام بێمە ئەو کەسەلێگ هانە ناو ئی ڕوومە و سڵام دوێمم وەو کەسەلێگ لە ئایندەیا گووش لە ئی دەنگ من یا ئی تەسویرە دوینن. مەمنون، سڵامەت بید. وە خێر هاتید. خێراندار بید. خوەت ئەڕا دووسان عەزیز معرفی. دووسەێل عەزیز، ئاغای ئەکبەری یەکی لەو زامەتکیشەێلەسە، فرە لە شاگردەگانێ جی دەسیان دیارە. یانێ ئەوانە کە هەرچی دیرن، واقعاً مەدیون کازمە ئەکبەریەن. ئیمە هەرچی دیریم مەدیونتیم واقعاً. دی یانێ چشتێک نییە، زوان ناتوانێ تاریفت بکەێ. خواهش کەم، نەزەرە لوتف دیری. بە هەر حاڵ، من عەزیز مرای ئەکبەریەم. بعد، باوگ و دایگم مناڵ داڵەهوون. عەرز وە حزوورت کەم لە سنجاوی وە دنیا هاتمە. دە حدود 10 ساڵان، 11 ساڵان لەورە چیمەسە کرماشان وە خاتر ئدامەی تەحسیل تا ئەوەڵەی لە ئنقڵاب. لە ئنقڵابە جوور تەمام کەسەیل مەجبوور بیمە وڵات وە جی بیلم و ئاخرێ کوڵەبارەگەم لە ڕومادیە بنەمە زەوی. لە ئردوگای ڕومادیە ئیمە حدود 40,000 نەفەر دارای یە مشکڵ ئەساسی بیمن و یەکۆ لەورە جەم بیمن، دەورمان سیم خاردار بی. بە هەر حاڵ، هیچ ئمکاناتی نیاشتیمن. خو یە سری ئایمەیل بین، دڵسوز بین، گشتمان وە یەکۆ نیشتیمن، سەی کردیمن مەدرەسەیلێگ دروس بکەیمن ک جوانەیل ئەو زەمانە بان چشتیگ یاد بگرن تا ئەو حەدێگ ئیمە بزانیمن و بتوانیمن. ئیجور ئایەمەیلێ کەم نەیو لە ئردوگا، فەرە بی، تێدادیان فەرە بی، فەرەیگ لیان لە کویچە و بازار، گشت بازارەگان مەدرەسە دروس کردن و هەر لە 10 مناڵ تا 50 مناڵ توەنستن دەرس بێەن. بەڵێ. ئەو زەمانە کار ئەسڵی ئیمە ئیە بیە، باوگ و داڵگەیل مناڵەگان فرە کومەکمان کردن، چ لە بار مادی و چ لە بار مەعنەوی. لە شوون سازمانە سیاسیەگان، دوگ لە سازمان سیاسی بی لە ئردوگا ڕومادی وە ئسم حزب دموکرات و کومەڵە، یانە فرە فرە کومەکمان کردن. هەر وەختی هاتن سەردانەیلمان لە بار مەعنەوی تەقویەت ڕوحی بینە ڕامان و هەمیشەیش ڕاهنماییمان کردن. هەر زەمانێگ یانە باتان سەر وێتەنە ئیمە لە کڵاسەگان. ئیمە ئێساس کردیم ڕەئیس فەرەنگ ئەو زەمان قەدیمە هاتە سەرداسەلمان، ئەوقرە خوەشاڵ بیمن. بەڵێ. هەمچنین ئیمە خوەشاڵ بیم، مناڵەگانیش خوەشاڵ بین. بعد بە هەر حاڵ ئیمە سەی کردیمن مەدرەسەگان وە جووریگ بوود کە مناڵەگان بیشتر ئستفادە بکەن لە زوان. وە داخەوە ئیمە چوینکە تەمام معلمەیلێ ک لە ئردوگا جەم بیمن گشت تەحسیلات فارسی داشتیمن و زانستیمن، تەحسیلات کوردی نیاشتیم. زوان کوردیمان زەیف بی، مەجبوور بیم گشتمان وە زوان فارسی دەرس بیم. وەلی بە هەر حاڵ زوان فارسی دەرس دایمن و بەعزی لە مەدرەسەگانیش ئنگلیسی دەرس دان. لە زەمانێگ ئیمە لەورە بیمنە، دو زوان لەورە ڕەسمیە داشت، یەکی لە ناو مەدرەسەگان، یەکی ئنگلیسی و یەکی فارسی. بە هەر حاڵ چەن ساڵێگ وەی جورە چی، بعد مەدرەسەیلێ ک ئیمە داشتیم، جوانەیلێ کە ئەوانی وەرزشکار بین، فرە کومەکمان کردن، سەردانە لێمان، تەقویەت ڕوحیگ بی ئەڕا ئیمە و ئەڕا هەتا مناڵەگان. و دڵسوزەیل فرەیگیش لە ناو ئردوگا بی، سنیان لە بان بی، وەلێ هەوەختی دینەمان تەشویقمان کردن و حورمەتمان گردن. عەرز وە حزوور کەم ئیمەیش فرە خوەشاڵ بیم. تا زەمانێگ ئیمە قەبوول بیمن و هاتیمنە ئروپا، من ساعەت ئردوگا وە جی هیشتم 78 گلە مەدرەسە لە ناو ئردوگا بی، ئردوگای کە 40,000 نەفەر بی، حدود 78 گلە مەدرەسە داشتن. بەڵێ. و دو زوانیش خوەندن، ئنگلیسی و فارسی. وەلی زەمانێگ ئیمە هاتیمن، یە سری لە براگەنمان لە حزب دموکرات هاتیو و تەحسیلات فارسی داشتن و تەحسیلات کوردیانیش خاس بی. ئەوانە هاتنەو لە جیای ئیمە، پشت سەر ئیمە، زوان کوردیش وە زوانەگە ئزافە کردن. پەس مناڵەیلیگ لە شوون ئیمە فارغ تەحسیل بین لە ئردوگا فرە تەوانمەندتر لە زەمانێگ ئیمە بیمن بیمن و ئەو براگەیلە کاریان فرە پوختەتر و درستتر، حساویتر و خدمەت بیشتر لە ئیمە کردن و جامەگەمان و مەردمێگ لە ئردوگا بین. تا ئاخرێگ دەوڵەت عراقیش مەجبوور بی مەدرەسەیل عەرەبی بارێ دەورە. بە هەر حاڵ ئردوگای ڕومادی بیە ساحب چوار زوان کە لە مەدرەسە دەرس خوەن و فرەیگ لە مناڵەگان چوار زوان یا گردن، یە باعث خوەشحاڵیە ئەڕا گشتێک ئەوانەی کە لە ئوردوگا بین و ئەوانەیش شنەفتن و دەنگ ئی مەردمە دوینن. بەعد ئیمە وەختێک هاتیمنە ئەوروپا، حدود 33 ساڵ پیش من هاتمەسە سوئد. عەرز وە حزوورت کەم ماڵم ها لە ئستۆکۆلم، پایتەخت سوئد. و ئەوەڵ لە سوئدا بیمە معلم بزرگساڵان. مدەتی معلم بیم، لە شوونی بیمە مربی کوشتی یە باشگایگ لە ئستۆکۆلم. چەن ساڵێگیش مربی بیم تا مربی تیم ملی جوانان سوئدیش چیمە نوا. و زەمانێگ مناڵەگانم بینە 20 ساڵ، یانە مەجبوور کردم کە بچن دەرسەگانیان بخوەنن، وەرزش کافیە، بچن دەرسەگانیان بخوەنن و چین دەرسەگانیان خوەندن. و 22 ساڵیشە من وە علەت مەریزی خانەنشینم، هامە ماڵا. لە ئی زەمان خانەنشینیمە دووس داشتمە کار فەرهەنگی بکەم. حدود 15 گلە کتاو وە چاپ رەسانمە. ئی کتاوەلە ئاینیە، بەعد جەنگنامەس، دەستوور زەبان ئنگلیسی و فارسیە و کتاوەیلێگە هەر کەسی وە یە شکڵی علاقە وە پی دیری. عەرز وە حزوور کەم، تعداد و قدر کتاوەگانیش بەعزێگی 100 سەفە تا 850 سەفە لە کتاوەگانم هەس، 850 سەفەی یە کتاو. بە هەر حاڵ وە ئختیار ئەو کەسەێگ فەرهەنگ دووسە و ڕایگان نەمەی، خوەشم تی جوانەیل بەعد ئەز ئیمە بخوەنەی و کەم کەسیەگە جوانەگان تەکمیلی بکەن، حەتمەن ئیرادیش دیری. بە هەر حاڵ یە زنگانی نامەی من بی کە وەختێگ لە وڵات هاتمەسە دەیشت تا ئی ساعەتە هامە خدمەت سەرکار و ئەو عەزیزەێ گووش گرن، یە شرایەت زنگانی من بی کە وە خدمەتان عەرز کردم. مەمنوون، دەمت خوەش، ئمێدەوارم سایەت لەبان سەرمان کەم نەو، هەر بەرقەرار و پایدار بیت. خوەش بیت، سڵامەت بیت. بەعد وە خاتر ئیە کار فەرهەنگی کەم، من شاعر نیەم، وەلی گاهگاهی خوەشم تی یە دو سێ خەت شعر بنویسم. یە خەت شعر، یە کەمی شعر نویسامە در حدود شەش هەفت خەت. وە ئی دەلیلە نویسامەسە، ئیمە فرە ئایەمەیل گەورەیگ داشتیم، هەرچەن من هویچ گەورە نیەم، من بویچگ تەمام جامعەی یارسانم. ئایەمەیل گەورەیگ داشتیمە لە کنار مەنتەقەگەمان بیە. جوور نموونە سەی یاقوو مایی دەشتی یا ئەبوڵقاسم لاهوتی مناڵ خوەمان بینە، یانە چونکە لە کنار مەرز جوقرافیاییمان بینە، یانە هەمیشە بەعد ئەز مەرگیان هاوساگانمان دزینەسان، ئویشن هین ئیمەس. منی مەجبوور بیمە لە نوای یەکی لە کتاوەگانم معرفی خوەم بکەم، من کیم، کوڕ کیم، چەم لە ئایندە نەدزنەم، ئەگەر دزینەم من مناڵ ئی خاک و ئاومە. درود، درود، ئەحسن. خب، وە ئجازەدان. بفەرمایید. ئارەزوو. بفەرمایید. کوردم کورد، کورد کوردانم، بیخ بنچینە مناڵ گورانم. فەرهەنگ و دینم ئایین یاریە، ئەسڵ و نژادم کورد، کوردەواریە. نازانم گەردوون مەینەت مەدەی پیم، کەروم نائمێ جە ئاوات ویم. ئاواتم ئیدەن هەر وە ئازادی، بگەردم شاران وە سەرەفرازی. سەربەرز و ئازاد دویر لە جەفا و جەور، بوینم کەسان هەر کەس وە یەک تەور. من شادیم چیشەن واچان وهارەن، ساڵ وە ساڵ بەتر خوەزم وە پارەن. بگیران وەیتەو ڕاگەی ناتەمام، بەرزە و بەڕێزە ویرتان وەلام. بەرزە و بەڕێزە ویرتان وەلام. دەمت گەرم. و ئەو کەسەێگ گووش گرن. مەمنوون، سەلامەت بیت. ئەگەر ئجازە بوود، یە شێرتر، چونکە کارە فەرهەنگی ئاینیش کردمە، یە شێر لە ئەشعار، شێر بوەخشید، وشم یەک کەڵام، چونکە فرە کارەگانم هەر وشیم شێر، دی یە خود ئی لوقەتە یا گردم، یە بەن لە کەڵامە عەباس کرنی کە لە دەورەی ئاسەی براگەی گورانە، یەکی لە جز کەسەێگ بێ 40 تەنە بینە، یە شێر، بەنێ کەڵام وەتگە وە حزوردان بخوەنمەی. بەعد داوای بەخشین کەم لەو عەزیزەێ کە گووش گرن، کە من ئەگە خوەنمێ و دەس پا شکیا بووم، بوەخشن، چونکە 41 ساڵە وڵات خوەم وە جی هیشتمە. لەلای ئەزیزان و گەورەگان دویر بیمە و مطمئن بە ناقز یا شکستە خوەم. بفەرموو. خوەیان بوەخشە. ئەزیزی بفەرموو. ستارەی ڕەنگ. هانە شارم شەوق ستارەی ڕەنگ، منیش ڕەهگوزەر وە بێ دەوا و جەنگ، یاوام ئەو حزوور وینەی لاڵ و لەنگ. هەر وەخت مەشنەوم من وە گووشەو دەنگ، دانە مەوینم شەونە چای ئەرجەنگ. ئەرجەنگ کیشک چی ویم شانشینم، خەڵاسیم وە دەس ڕووسەم مەوینم. مەگەر هەم ڕووسەم بەرارم نە بەند، بەشیم نە تەڕەس تورکان پڕفەن، شادم کەی وە دین یاوەران یەل، تار نەبووم لیشان داخڵ بووم وە گەل. نەلای کەیخەسرەو ئەوڵادەی کەیان، سەیر تفەیل کەروم سەهەر نەو مەیدان، عەباس هەم وە حوکم ستارەی ڕەنگ، جفتش ئەنجومەن نەڕوی نەقش سەنگ. بوەخشین. حەق یارت. پیری و دویان ئەوەزی کار خوەی کردە، بتوانین شیرەگان سەر گووشیان بشکنین. مەمنوون. خوەندمەی. مەمنوون، دەست خوەش. ئمێدەوارم کە هەمیشە بمینیەید، هەر ئی جوورە بەردەوام بید، مایەی ئفتخارمانید. منیچ یە شعر یەکی لە دووسەیل ئەڕام هەناردەسەی تەقدیم وە خوەت کەم. هەڵبەتە چوار خەتێ خوەنم، وەلی شعرەگە تا خوار فرەس. دەی دەست خوەش بوو، ماڵ ئەو ئەزیزیشە ئاوا بوو. خوەش بید، سڵامەت بید. ئیشید دەوریشە حەق هەمیشە لە ڕای دین، مەرد با ئەخلاس، ڕاسگوو و ئەمین. ئەمانەتدار دایم لە نویسان، خدمەت گەورەی کرد وە دین یارسان. دەستی خوەش بوو. هەر بژید، هەر بژید، هەر بەردەوام بید کاک. ماڵت ئاوا بوو، سڵام دیرم دووارە ڕا تەمام بینەران و ئەوانەیگە گووش گرن و تماشا کەن. مەمنوون کا عەزیز، ئمێدەوارم سایەت کەم نەو، ئمێدەوارم هەر وەو فرمە خدمەت کردیە، بێشتریش خدمەت بکەی. شوون دەست ڕەنگینە، شوون دەست دیارە، ئتیاج وە تاریف نییە. خوەش بی، سڵامەت بی، نەزەرت لە یە کە ئیمشەو ئیمە کردیەسە لە ئی دیوەخانە شرکەت کردی، یانێ ستوون گەورەی ها پشتمان ئیمە، یانێ واقعاً گەورەمان کردی ئیمشەو. خوەش بی، سڵامەت بی، سڵام دێرمە ڕا تەک تەکتان و ئمێد دیدار بەد. خوداحافظ. وە بان چەوم، بنیشە خێر، حەق یارت.